إيرتران جبسن سوماليان ناي سلستاوي زتا عب إثيوبيا حيال فرح فطيرنا ناي قرن أفريقيا قداي أنت ذاتين ناي السودان قداي ناي إثيوبيا قداي ناي كيح بحر قداي أنت ذاتين سلام لمعتن دحنتن عاوزو خبابزو خمي يمصي أنت ذاتين وصا قدايات ناي زين ون تراخيبهم يوم كيح بحر ما أخل جبره ميت أن كعترر زبالة خمس نبره ينقر إساسنا البرهان رخيبو مس البرهان زغور زتون سلستي كريو مكرنين ناي ماريتايم ترانسبورتون أجندا غيرن تزراري بين تقيف حرزول زلهون زيو ازي مغبارن إثيوبيا نا اوغص فحيت الى خي تقرب سغبر سلازخونه اب إثيوبيا عبي سغات فطيرلو سغات طرح يكونن اب إثيوبيا ناي إرترا ناي إثيوبيا وسن ناي إثيوبيا بوردر قيح بحر لو ودي بول زول زته افتم حزب مخكر كومشن زبحالو يزاته يللو اب إثيوبيا زي يغبرلو اب إرترا خعازي ان سلستين يزاته يالو ريجنال قوسو ريجنال تورمويل كندينا اذا اكل يحمام سخم زلو يخم تريو زي مالتي نادي اب إثيوبيا اديس ابا بزح سقات فرحي لعلن تحتن استفتر مخانو زرعينا يخبلكم دليه زيلنا خنفلالينا